صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ میں کیوں نہ جشن جشن مناواں آج میرا پیر آیا آج میرا پیر آیا میں کیوں نہ واری جاواں میں کیوں نہ واری جاواں آج میرا پیر آیا آج میرا پیر آیا میں کیوں نہ جشن جشن مناواں آج میرا پیر آیا آج میرا پیر آیا میرا پیر شوہر بطول میرا پیر دماد رسول میرا پیر شوہر بطول میرا پیر دماد رسول میں کیوں نہ سحر گاواں میں کیوں نہ سحر گاواں میں کیوں نہ سحر گاواں آج میرا پیر آیا آج میرا پیر آیا میں کیوں نہ واری جاواں میں کیوں نہ واری جاواں آج میرا پیر آیا آج میرا پیر آیا آج ہس پہ غوث قلندر آج ہس پہ غوث قلندر علی آیا کعبے اندر علی آیا کعبے اندر میں کیوں نہ آج میرا پیر آیا آج میرا پیر آیا میں کیوں نہ واری جاواں میں کیوں نہ واری جاواں آج میرا پیر آیا آج میرا پیر آیا رب کرم دمی برسایا نبی آپ اتھاں تے چایا نبی آپ اتھاں تے چایا رب کرم دا میں برسایا رب کرم دا میں برسایا نبی آپ اتھاں تے چایا نبی آپ اتھاں تے چایا میں کیوں نہ صدقے